جب میں نے یہ شعر کہا تھا تو میں نے محسوس کیا تھا کہ میں سید سجاد کے قدموں میں بیٹھا ہوا ہوں، اور میں چشم تصور میں اپنے زین العابدین کی پنڈلی مبارک کو پکڑ کر یہ شعر عرض کر رہا ہوں، اور یہ شعر کہتے وقت میں رویا بھی تھا۔ کہ میرے سجاد یہ دکھ کیسے بھلا دوں تیرا، اللہ کی قسم میں اٹھا کر کہتا ہوں، میں نے کسی خطاب میں قسم نہیں اٹھائی، میں نے محسوس کیا کہ سید سجاد کی پنڈلی مبارک میرے ہاتھوں میں ہے، اور میں چشم تصور میں عرض کر رہا ہوں کہ میرے سجاد یہ دکھ کیسے بھلا دوں تیرا، سختیاں جھیلی سفر کی تنے بیمار کے ساتھ، میرے سجاد یہ دکھ کیسے بھلا دوں تیرا، سختیاں جھیلی سفر کی تنے بیمار کے ساتھ۔ تو ساں بخار چڑھیا ہوئے تے ایک دو قدم ماں ٹر کے کوئی دسے تے سجاد آ ویکھو زین العابدین کہ بخار ہے تے کتنا بڑا لمبا سفر ہے تے بیڑیاں پہ آئی ہیں تے سجاد کی گل سناوا نے آ گئی ہے نہیں کوئی دور دو منٹ عرض کیتی کہ جس ویلے کافلا لٹ کے گیا تے رستے خیمہ لگیا کچھ سفر حکومت دیتا اے زادے راہ کے نہ کھلاؤ، جس علی اکبر شہید کیتا او قاتل آیا نفس گیا کہ مار چھوڑ سا میں مر جاتا، او آیا اس آخیا کہ خیمہ ایک لگے تے پیاسا بھکھاوا، تین دن دا سفر ہے میں کھادا پیتا کچھ نہیں، کہ میں پوچھا تو صحیح بات تو پانی دے چھوڑ، او حضرت علی اکبر دا قاتل سی، تے آیا جس وقت تے امام زین العابدین دروازے وچ کھلوتے ہیں، تے آیا جس وقت تو ساکھیا کہ میں پیاسا مر رہا تے کچھ پانی عطا کروں، کون ہو تسی لو، او غلام سی اس نے کہا، اس آکھیا کہ اے وہی قافلہ ہے جڑا کربلا وچ ہے، اس تلوار کٹ گئی، اس آکھیا میں کہ انہوں نے گھر ہی آ گئے جنہاں میں مارے، زین العابدین فرمایا اپنی تلوار نیام وچ کر لے، ادرا اندر بٹھایا فرمایا پانی دیو، اسا روٹی دیو، زادے سفر دیو، اس واسطے کہ باہر نکل سی تے اسا کوئی مار نہ چھوڑے، قتل نہ ہو جائے، اے جنگلا میں چھپے، اسا سفر اسا کیا سجاد آخر جو کچھ بھی انسان کو ہو گیا تے اس انسان دا دل لیا، اس آخیا کہ سجاد ایک ایک چیز میں کہ ویکھ رہا کہ تو کہ میں نال سلوک کر رہا، فرمایا اتنی گل ہے کہ کل اسی تہاڈے مہمان ہیں تے اج تو ساڈا مہمان ہے، یہ سخاوت ہے زین العابدین دی، فرمایا کہ تساں جو سلوک کیتا کربلا وچ او تہاڈے سامنے میں تے ساڈے گھر کوئی آوے تے اسی انجی سلوک کرنے ہوں، اسی وارث ہے کوثر و تسنیم، اسی پانی بند کرنے والے نہیں ہیں، کہ میرے سجاد یہ دکھ کیسے بھلا دوں تیرا، سختیاں چھیلی سفر کی تنے بیمار کے ساتھ۔ اور آخری شعر کہ آل زہرا کا سنا ہے کہ ثنا خاں ہے نصیر، آل زہرا کا سنا ہے کہ ثنا خاں ہے نصیر، آئیے ملتے ہیں اس شاعر دربار کے ساتھ، آل زہرا کا سنا ہے کہ ثنا خاں ہے نصیر، آئیے ملتے ہیں اس شاعر دربار کے ساتھ۔ نہ مفتیم نہ محتسب نہ رند باد حرام،
نہ خادم مساجدم نہ موزن منارام نہ قد خدائے جوشکا نہ عامل دوارام نہ مستشیر دولتم نہ جزو مستشارا دری بہار دل نشی کے گشت خاک انوری سے من ربود عقل و دین نگار از نگار رہا رفیق جو شفیق ہو عقیق لب شقیق رو رقیق دل دقیق موچے موز مشکتا رہا برد بیار غم گسار من کے باغ چون نگار شکچ خود بھی اے نگار من توان من روان من شکیب من قرار من سرور من نشات من بہشت من بہار من جدال من مرال من گوزن من شکار من حیات من ممات من